سرخطی خبرهای مهم. نجات بخشان پیکره یا جسد 3 جوانی غرق شده را از دریا بیرون آوردند. مرگ 3 زاده دیگری تاجیکستان در جنگ اوکراین، 2 نفر را از زندان بردند و حکومت طالبان کنسولگری افغانستان را در خروق بسته است. سلام بینندگان گرامی، امیدوارم خوبید. نوید بامدادی را از استودیوی دوشنبگی رادیوی آزادی تقدیم شما میکنیم. امروز 24 دکبر است و ما این خبرها را داریم. 3 زاده دیگری تاجیکستان را که در جنگ روسیه علیه اوکراین کشته شدند در زادگاه‌هایشان دفن کردند. مقامات شرح نمی‌دهند. منبع‌های رادیوی آزادی روز 23 دکبر گفتند که 2 نفر آنها از بازداشتگاه و زندان و یکی با وعده گرفتن حجت در روسیه به میدان جنگ برده شدند. ایوب جان پیروفی 20 ساله یکی از این 3 نفر به قول نزدیکانش در زندان چلیابینسک ادای جزا می‌کرد و ایران 9 ایولی سال 2025 به جنگ بردند. به والدانش گفته است هیچ علاج نماند. به نقل نزدیکانش شهروندی روسیه را داشت و سال 2023 با گناه قاچاق مواد مخدر 6.5 سال زندانی شد. جسد زاده دیگری تاجیکستان عظمت سنگینوف را روز 16 دکبر از روسیه آورده در زادگاهش پنجکند به خاک سپاریدند. عظمت سنگینوف که برای کار به روسیه رفته بود، سال 2023 برای نقض قاعده بودوباش دستگیر کرده به جنگ فرستادند. تاجیک دیگری در جنگ کشته شده غیرت بیگلیف 23 ساله از ناحیه همدانی را روز 13 دکبر دفن کردند. بیگلیف سال 2023 به مهاجرت کاری به روسیه رفته بود. به نقل پیوندانش 3 ماه قبل پلیس روسیه او را برای درست نبودن حجت‌هایش دستگیر و در عوض رهایی پیشنهاد شرکت در جنگ اوکراین را داده است. حکومت طالبان کنسولگری افغانستان را در شهر خاروق ولایت مختار کوهستانی بدخشان که زیر نظر این گروه کار میکرد بستند. روزنامه 8 صبح کابل در این باره با تکیه به یک منبعش در دوشنبه خبر داد. با نوشته روزنامه طالبان همچنین کنسول نقیب الله دهقانزاده را نیز برکنار کردند. در وزارت کارهای خارجه تاجیکستان خبری بسته شدن کنسولگری افغانستان را در خاروق نه تصدیق کردند و نه رد. تنها گفتند که این تصمیم هر کشور است. یک منبع رادیوی آزادی در شهر خاروق روز 23 دکبر به شرط افشا نشدن نامش گفت که 1 هفته می شود در این کنسولگری بسته است و فعالیت نمی کند. تاجیکستان تاکنون حکومت طالبان را به رسمیت نشناخته است و سفارت افغانستان در دوشنبه در اختیار سفیر حکومت پیشین کابل قرار دارد. مسئولان کنسولگری خاروق بارها اعلام کرده بودند که از حکومت طالبان نمایندگی میکنند. خبری بسته شدن کنسولگری افغانستان در خاروق در حالی است که روابط دوشنبه با حکومت طالبان در پی سفر و بازدید هیئت‌های دو طرف رو به گرم شوی دارد. نجات بخشان تاجیک از دریا در نورک پیکره یا جسد 3 جوانی را بیرون آوردند که ضمن قایقرانی غرق شدند. بنا به اطلاع کمیته حالت‌های فوق‌العاده این افراد شب 21 دکبر در یک گروه عبارت از 7 نفر می‌خواستند با واسطه قایق دارای محرک از یک دهه به دهه دیگر گذرند. در راه در نزدیکی ساحل قایق چپه می‌شود. کمیته خبر داده است که 4 نفر آنها که ساکنان شهر نورک بودند نجات یافتند، اما 3 نفر دیگر جان دادند. جسدهای 3 نفر دیگر بعد جستجوها پیدا و بیرون آورده شده است. در پی این حادثه نجات بخشان از ساکنان خواستند که ضمن قایقرانی قاعده‌های بی‌خطری را رعایت کرده قایق‌های خود را به فصل زمستان آماده کنند و از استفاده قایق‌هایی که برای فصل سرما موافق نیستند خودداری نمایند. همساله مقامات از مرگ 10 نفر در دریاها خبر می‌دهند، اما به گفته آنها معمولاً این حادثه‌ها در تابستان و هنگام آبازی رخ می‌دهد. یک عروس 19 ساله در کلاب شب تویش در حمام فوتیده است. همراه با جسد این عروس جسد خواهر 10 ساله شوهرش را هم از حمام پیدا کردند. حادثه پس از خاموش شدن برق در این خانه رخ داده است و جزئیات بیشتر را در گزارش از همکارم میرزا نبی خالقزاد میشنویم. مفتشان در شهر کلاب مرگ ریحانه خیریگلوی 19 ساله و خواهر 10 ساله شوهرش را تحقیق دارند. جسدی هر دوی آنها شب 21 دکبر از حمام خانهشان در محله نورآباد یافت شده است. یک منبع در اداره ملیسه کلاب روز 23 دکبر به رادیو آزادی گفت حادثه شب توی ریحانه و پس از خاموش شدن نیروی برق اتفاق افتاده است. مصاحبه ما با شرط فاش نشدن نامش افزود آنها در حمام محرک برقدهی گذاشته بودند، با احتمال زیاد از زدن برق جان دادند.
تلاش رادیو آزادی برای صحبت با اعضای خانواده تا این دم نتیجه نداد. 2 ساکن محلی نورآباد در کولاب گفتند که همان شب جسدها را به بیمارستان برده بودند. از ماه سپتامبر به این طرف مردم در منطقه های تاجیکستان با محدودیت نیروی برق میگیرند. مقامات وضع را به کمی آب در آب انبارها پیوند دادند. ساکنان خانه هایشان را بیشتر با محرک های برقدهی و پنل های آفتابی روشن و با هیزم و انگشت گرم می کنند. 1 ماه پیش در ناحیه واسه جسد 2 نورسی را از حمام خانهشان پیدا کردند. مقامات سبب مرگ آنها را زهرالشوی از دود نامیده بودند. در آغاز ماه دکبر در پی زهرآلود شدن از دود انگشت نیز 1 زن و شوهر جوان در ناحیه رشت به هلاکت رسیدند. هرگاه و با نشر شدن این گونه خبرها کاربران در شبکه‌های اجتماعی مقامات را برای حل نکردن نارسایی نیروی برق تنقید می‌کنند. رئیس جمهوری تاجیکستان چندی پیش وعده قبلیش را تکرار کرد که این دشواری سال 2027 و با فعال شدن چرخه دیگری از نیروگاه راغون از بین خواهد رفت. ولی تا آن وقت تقریباً 2 سال دیگر هست. ترامپ президентҳои ӯзбекистон ва қазоқистон мирзиёев ва тоқаевро ба ҳамоиши кишварҳои 20гона ё G20 даъват кард. президенти иёлоти муттаҳида бо раҳбарони ин 2 кишвари осиёи марказӣ телефонӣ суҳбат карда онҳоро барои ширкат дар саммити 20гонаи бузург ки соли оянда дар Майамии Амрико баргузор мешавад даъват намуд. Трамп дар шабакаи Truth Social навиштааст ки дар ин мулоқот масъалаи тавсияи ҳамкорӣ миёни ин кишварҳоро баррасӣ кардаанд. маъмурияти тоқаев гуфтааст мулоқоти телефонии Трамп бо тоқаев давомдор буд. Доналд Трамп барои иҷрои созишномае ки моҳи ноябр дар доираи ҳамоиши Осиёи Марказӣ Иёлоти Муттаҳидаи Амрико тасвиб шуд, изҳори омодагӣ кардааст. Дар сомонаи раисҷумҳури Ӯзбекистон гуфта шудааст ки Мирзиёев ва Трамп ҷараёни иҷрои созишномаҳои ҳосил шуда ва дурнамои рушди равобити Ӯзбекистону Амрикоро баррасӣ кардаанд. Мирзиёев ва Тоқаев Трампро ба кишварҳои худ даъват кардаанд. президенти феълии Амрико ҳеҷ гоҳ аз кишварҳои Осиёи Марказӣ дидан накардааст. Лоиқ Раҷабов варзишгари шинохтаи тоҷик дар намуди муҳорибаҳои омехта аз ташкилоти маъруфи UFC берун шудааст. рӯзи 23 декабр чанд сомонаи варзишӣ хабар доданд ки ташкилоти UFC шартнома бо чанд размкор аз ҷумла Лоиқ Раҷабовро бекор кардааст. худи Лоиқ Раҷабов дар суҳбат ба Радиои Озодӣ ин хабарро тасдиқ карда гуфт шартномаи ӯ бо ташкилоти UFC тамдид ё дароз карда нашуд. Лоиқ Раҷабови 35 сола соли 2023 барои 4 муҳориба бо ташкилоти UFC шартнома баста буд. ин варзишгари тоҷик аз 4 муҳорибаи гузаронидааш дар UFC дар 2 муҳориба ғалаба ба даст оварда 2 рақобати дигарро бохтааст. ҳанӯз маълум нест ки чаро ташкилоти UFC шартнома бо Лоиқ Раҷабовро тамдид накард. бо берун шудани вай акнун дар ташкилоти UFC 3 варзишгар аз Тоҷикистон монд. Муҳаммад Наимов, Нурулло Алиев ва Муин Ғафуров дар UFC баромад мекунанд. аммо ҳеҷ яке аз ин варзишгарон то ҳол бар рӯйхати 15 варзишгари беҳтарини вазни худ шомил нашудаанд. ва имрӯз дар таърих чӣ рӯз асту кадом таҳаввулоте рух додааст? Дар ин лаҳзаи барнома бахши як рӯз дар таърихро мебинем ки муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 24 декабрро фаро мегирад. 24 декабри соли 1932 сохтмони роҳи мошингарди Душанбе Қурғонтепа анҷом шуд ки масофаи беш аз 100 километр роҳ миёни пойтахт ва ҷанубро бо як шоҳроҳе пайванд дод. ин қитъаи роҳ яке аз чандин тарҳи сохтмонии муҳими солҳои пеш аз ҷангии 1930 дар Тоҷикистон буд ки ба хотири дар оянда сохтани роҳҳои оҳан бунёд шуд. дар умум дар 10 солаи аввали ҳукумати шӯравӣ дар Тоҷикистон роҳҳои мошингарди Душанбе Тошканд, Душанбе Қурғонтепа Ҷиликул ва Душанбе Хорух сохта ба истифода дода шуданд. соли 1927 маҷаллаи адабию фарҳангии Садои Шарқ таъсис шуд ки моҳи декабр зуд рӯзи онро таҷлил мекунанд. ин маҷалла солҳои аввал дар Самарқанд бо номҳои дигаре мисли Барои адабиёти социалистӣ ва Раҳбари дониш чоп мешуд. бо вуҷуди ин ки маҷалла таҳти сензураи ҳукумати шӯравӣ ба нашр мерасид, матолиби илмиву адабии онро дар бедории миллӣ ва
حفظ ارزش‌های فرهنگی تاجیکان مهم ارزیابی می‌کنند. این مجله بعداً پایگاه مهم معرفی نخست اثرهای ادیبان معروف و جوان تاجیک گردید. 24 دکبر سال 1942 جورابک مرودов هنرمند مردمی СССР تولد شده است. او یکی از معروفترین هنرمندان تاجیک است که در برابر آوازخوانی ده‌ها آهنگ آفریده است. از خواننده‌های معروف ژانر شش مقام بوده، برابر با این سرودهای زمانوی هم اجرا کرده است. در معرفی هنر تاجیک در خارج از تاجیکستان از جمله اسرائیل و ایالات متحده آمریکا فعالانه اشتراک می‌کند. صبح امروز در برخی از بانک‌های تجارتی تاجیکستان ارزش دلار به تغییر مانده، نرخ روبل در برابر سومانی کمی بالا رفته است. 100 دلار آمریکایی با نرخ 912-915 سومانی خریده و 928 سومانی فروخته می شود. 1000 روبل روسی امروز به 117 سومانی برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان کمی فرق می کند و برای امروز چنین تعیین شده است. بیننده عزیز، سپاس که تا این لحظه برنامه با ما بودید. خبرهای دیگر را در ادامه روز از سامانه رادیوی آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی پیدا و تماشا کنید. خیر تا فردا.